باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ محترم ناظرین، قرآن قاعدہ کے سبق میں ہم جوڑ کرنا سیکھ رہے تھے، ساتھ ساتھ وقف کی پہچان، گننے کی پہچان۔ یہ ہمارا سبق چل رہا تھا، یہ خاصی طویل تختی ہے، چلیں بلا تاخیر شروع کرتے ہیں آج کا سبق۔ دیکھیے، حمزہ لام زبر ال، ہا زبر ہا، الہ میم زرما، الہاما الہاما، حمزہ نون زبر ان، شین زبر شا، انشا، را زبر را، انشارا انشارا انشارا، گننا ریڈ نشان گننے کا یاد رکھیں۔ حمزہ نون زبر ان، قاف زبر قا، ان قا، ذات زبر ذا، ان قاضا ان قاضا، دال میم زبر دم، دال زبر دا، دم دا، میم زبر ما، دم داما، دم داما، عین سین زبر عس، عین زبر آ، عس آ، سین زبر سا، عس عسا، عس عسا، حمزہ عین زبر آ، با پش بو، آ بو، دال پش دو، آ بو دو، آ بو دو، نون عین زبر نا، با پش بو، نا بو، دال پش دو، نا بو دو، نا بو دو، یا خا زبر یخ، را پش رو، یخ رو، جیم پش جو، یخ رو جو، یخ رو جو، یا ہا زبر یہ، سین زبر سا، یہ سا، با پش بو، یہ سابو، یہ سابو، یا شین زبر یش، را زبر را، یش را، با پش بو، یش رابو، یش رابو، یا شین زبر یش، ہا زبر ہا، یش ہا، دل پش دو، یش ہا دو، تا را زبر تر، ہا زبر ہا، تر ہا، کف پش کو، تر ہا کو، تر ہا کو، تا عین زبر تا، را زبر ری، تا ری، فا پش فو، تا ری فو، حمزہ کاف پیش اوک، سین زیر سی، اوک سی، میم پیش مو، اوک سی مو، یا با پیش یوب، یوب، یہ نیرا نشان جو ہے کلکلے کا ہے، تھوڑا ہلا کے پڑھیں گے، شروع میں نے سمجھایا تھا، یوب یوب، دال زیر دی، یوب دی، حمزہ پیش او، یوب دی او، یا نون پیش یون، فا زبر فا، یون فا، خا پیش خو، یون فا خو، یا نون زبر ین، کہ زبر کا، ین کو، لم زیر لی، ین کالی، با پش بو، ین کالی بو، یا واو پش، یا پش یو، واو سین زبر وس، یو وس، واو زیر وی، یو وس وی، سین پش سو، یو وس وی سو، سا زبر سا، کف پش کو، ساکو، لام تا زبر لت، ساکو لت، ہا پش ہو، شین زیر شی، حوشی، را تا زبر رت، حوشی رت، سین پش سو، تو زبر تی، سوتی، ہا تا زبر حت، سوتی حت، کا پش کو، کاف پش کو، شین زیر شی، کوشی، تا تا زبر تت، کوشی تت، نون پش نو، شین زیر شی، نوشی، را تا زبر رت، نوشی رت، نوشی رت۔ اچھی طرح دیکھ لیں، یہ شروع والے جو ہیں ان کا دیکھیں وقف کیسے کریں گے۔ الہم، انشر وقف کی حالت میں، انقض، دم دم، عس عس، اعبد نعبد، یخرج یحسب، یشرب یشہد، ترحق تعرف، اقسم یبدی یبدی، ينفخ ينكلب يوسوس ثقلت، باقی ویسے ساکن ہیں تو ان میں ضرورت نہیں ہے، اچھی طرح دہرا لیں۔ اللہ تعالیٰ ہمیں قرآن کریم کے ساتھ شرف اور محبت نصیب فرمائے، آمین۔